بھاویں ظالمیں ظلم ہزاراں کیتن، آسان کوں سید نہیں چھوڑیا، ہک ہک کر تے ݙیندا ڳئے۔ فرمان کوں سید نہیں چھوڑیا، ہر مشکل وچ امتحان ݙتے۔ ایمان کوں سید نہیں چھوڑیا، توڑے احمد کُس ڳئے کربل وچ، قرآن کوں سید نہیں چھوڑیا۔ ایویں دین کوں پیار نی کوئی کر سڳدا، جیویں دین کوں پیار حسین کیتے۔ پتر جوان علی اکبر جئیں کوں کھڑ ہار سنگار حسین کیتے۔ اوں سنڄ بر کربل جنگل کوں آ باغ بہار حسین کیتے۔ لڳا ڳل معصوم تے تیر راشد، اینجھا ونڄ وپار حسین کیتے۔ صغریٰ علی تے ݙینہہ محشر کوں میݙے نانے توں تے ودا جڳ منگسی امداداں۔ میݙا پیو اسلام دا محسن ہے، دین دی میں بنیاداں۔ ہک مسلم جو ہے ہتھ چم کے آہدے، کئی مجبوری ہئی قیدیاں، تے پاتی ہتھ دے وچ زنجیر ودئیں۔ طٰہٰ یاسین مزمل دی کیتی اب کر کے آہدے، مٹھا حسین میں کیویں ٹراں؟ توں آہدی ٹر، ذرا پچھوں ݙیکھ، 4 سال دی معصوم بچی سکینہ پاک ہتھ ٻدھی کھڑی ہے، آہدی ہے گھوڑا میݙے اکبر کوں چا ڳئی، واپس نہیں آیا۔ میݙے اصغر کوں چا ڳئی، اوئی واپس نہیں ولیا۔ میݙے عون کوں چا ڳئی، واپس نہیں آیا۔ میݙا اکبر بھرا صغریٰ نال وعدہ کر کے آیا، صغریٰ ستویں کوں ول آساں، تیکوں گھن ویساں۔ صغریٰ نال وعدہ کر کے آیا، توں میݙے اکبر بھائی کوں چا ڳئی، او واپس نہیں ولیا۔ غازی عباس کوں چا ڳئی، او واپس نہیں آیا۔ گھوڑا منت لئی ول، مہربانی فرمائی ول، میݙے بابے کوں نہ گھن کے ونڄ۔ میں اپݨے بابے دے سینے دے اتے سمدی ہاں۔ میکوں جیڑھے ویلے نندر نہ آوے، میکوں جیڑھے ویلے پیاس لڳے، میݙا مٹھا بابا مٹھے قرآن دیاں لوریاں سݨیندے۔ میں بابے دے سینے دے اتے سمدی ہاں، بابے دے بازو دے اتے سمدی ہاں۔ مسلمانو، اڄ کوئی بندہ پردیس ویندا پیا ہووے، معصومہ بچی آ تے دامن پکڑ گھنے تے آکھے، بابا منت لئی ونڄ، مہربانی فرمائی ونڄ، اتنا ݙسائی ونڄ۔